محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ءِ ودی بوہگ ءِ روچ ءِ درگت ءَ بلوچستان ءِ دمگ سبی ءَ ہم مذہبی جوش ءُ جذبہ ءِ گونا جشن عید میلاد النبی ءِ درگت ءَ روانک کشگ بوتگ۔ زانگ بہ بیت کہ اے روانک ءِ تہا ہزارانی کساس ءَ مزن ءُ کساناں بہر زرتگ ءُ گوں ترندیں آواز ءَ مرحبا یا مصطفی ءِ نعرہ ہم جتگ۔ روانک ءِ تہا علماء کرام ءَ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءِ باروا سرپدی ہم داتگ۔ گیش زانگ بہ بیت کہ روانک ءِ تہا سیکورٹی ءِ انتظام ہم کنگ بوتگ ءُ روانک سیکورٹی انتظامیہ ءِ نیما ترندیں گامگیج ہم زورگ بوتگ ءُ ہر وڑا روانک ءِ رکینگ ءِ پہریزی انتظامیہ ہم کنگ بوتگ۔ زانگ بیت کہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ءِ ودی بوگ ءِ روچ ءِ درگت ءَ روانک لیاقت آباد بازار ءَ بندات بوتگ ءُ دمگ ءِ جدا جداہیں ہلکاں بوان بوتگ ءُ میلاد چوک ءَ جم دارگ بوتگ۔ روانک ءِ گڈی وہد ءَ علماء کراماں دعاوانی ہم کتگ۔ وش نیوز، سبی۔